Pon tanggal sana apa mungkin? Besar. Kedua, nikah beda ijazah para habaib biasa mau senekah neng bulan wirid, neng bulan Dzulhijjah atau bulan besar nikah. Saran orang mau sebekali becak nikah, sebekali wawasa nikah, maka insya Allah orang gelak bekali sepura tusanah mata qaddam wa mata akhar. Ibaca cuma neng 10 kali sehari. Kena ngebaca pagi, kena ngebaca sore. Tadi sampean kebah, kecompok, napa, nekebaca dalam selama bulan Dzulhijjah. Bismillahirrahmanirrahim. La ilaha illallah. Adad al-layali wad-duhur. La ilaha illallah. Adad al-ayami wa-shuhur. La ilaha illallah. Adad amwajil buhur. La ilaha illallah. Adad adhafil ujur. La ilaha illallah. Adad al-qatri wal-matar. La ilaha illallah. Adad awraqis syajar. La ilaha illallah. Adad asy-sya'ri wal-wabar. La ilaha illallah. Adad ar-ramli wal hajar. La ilaha illallah. Adad az-zuhri wath-thamar. La ilaha illallah. Adad anfasil bashar. La ilaha illallah. Adad lamhil uyun. لا إله إلا الله. عدد ما كان وما يكون. لا إله إلا الله. تعالى عما يشركون. لا إله إلا الله. خير مما يجمعون. لا إله إلا الله. في الليل إذا عسعس. لا إله إلا الله. في الصبح إذا تنفس. لا إله إلا الله. عدد الرياح في البراري والصخور. لا إله إلا الله. من يومنا هذا إلى يوم ينفخ في الصور. لا إله إلا الله. عدد خلقه أجمعين.
La ilaha illallah min yawmina hadha ila yawmiddin. La ilaha illallah adadal layali wadduhun. La ilaha illallah adadal ayami wasyuhur. La ilaha illallah adada amwajil buhur. La ilaha illallah adada adhafil ujur. La ilaha illallah adada alqatri wal matar. La ilaha illallah adada awraki syajar. La ilaha illallah adada syari wal wabar. La ilaha illallah adada ramli wal hajar. La ilaha illallah adada zuhri wal thamar. La ilaha illallah adada anfasil bashar. La ilaha illallah adada lamhil uyun. La ilaha illallah adada ma kana wa ma yakun. La ilaha illallah ta'ala amma yushrikun. La ilaha illallah khairun mimma yajma'un. La ilaha illallah fil layli idha as'as. La ilaha illallah fis subhi idha tanaffas. La ilaha illallah adada ar-riyahi fil barari was-sukhur. La ilaha illallah min yawmina hadha ila yawmi yunfakhu fis-sur. La ilaha illallah adada khalqihi ajma'in. La ilaha illallah min yawmina hadha ila yawmiddin. La ilaha illallah adadal layali wadduhur. La ilaha illallah adadal ayami wasyuhur. La ilaha illallah adada amwajil buhur. La ilaha illallah adada adhafil ujur. La ilaha illallah adadal qatri wal matar. La ilaha illallah adada awraqi syajar. La ilaha illallah adada syari wal wabar. Adada syari wal wabar. La ilaha illallah adada ramli wal hajar. La ilaha illallah adada zuhri wal thamar. La ilaha illallah adada anfasil bashar. La ilaha illallah adada lamhil uyun. La ilaha illallah adada ma kana wa ma yakun. La ilaha illallah ta'ala amma yushrikun. La ilaha illallah khairun mimma yajma'un. La ilaha illallah fil layli idha as'as. La ilaha illallah fi subhi idha tanaffas. La ilaha illallah
عدد الرياح في البراري والصخور. لا إله إلا الله من يومنا هذا إلى يوم ينفخ في الصور. لا إله إلا الله عدد خلقه أجمعين. لا إله إلا الله من يومنا هذا إلى يوم الدين. لا إله إلا الله عدد الليالي والدهور. لا إله إلا الله عدد الأيام والشهور. لا إله إلا الله عدد أمواج البحور. لا إله إلا الله عدد أضعاف الأجور. لا إله إلا الله عدد القطر والمطر. لا إله إلا الله عدد أوراق الشجر. لا إله إلا الله عدد الشعر والوبر. لا إله إلا الله عدد الرمل والحجر. لا إله إلا الله عدد الزهر والثمر. لا إله إلا الله عدد أنفاس البشر. لا إله إلا الله عدد لمح العيون. لا إله إلا الله عدد ما كان وما يكون. لا إله إلا الله تعالى عما يشركون. لا إله إلا الله خير مما يجمعون. لا إله إلا الله في الليل إذا أسعس. لا إله إلا الله في الصبح إذا تنفس. لا إله إلا الله عدد الرياح في البراري والصخور. لا إله إلا الله من يومنا هذا إلى يوم ينفخ في الصور. لا إله إلا الله عدد خلقه أجمعين. لا إله إلا الله من يومنا هذا إلى يوم الدين. لا إله إلا الله عدد الليالي والدهور. لا إله إلا الله عدد الأيام والشهور. لا إله إلا الله عدد أمواج البحور. لا إله إلا الله عدد أضعاف الأجور. لا إله إلا الله عدد القطر والمطر. لا إله إلا الله عدد أوراق الشجر. لا إله إلا الله عدد الشعر والوبر. لا إله إلا الله عدد الرمل والحجر. لا إله إلا الله عدد الزهر والتمر. لا إله إلا الله عدد أنفاس البشر. لا إله إلا الله عدد لمح العيون. لا إله إلا الله عدد ما كان وما يكون. لا إله إلا الله تعالى عما يشركون. لا إله إلا الله خير مما يجمعون. لا إله إلا الله في الليل إذا أسعس. لا إله إلا الله في الصبح إذا تنفس. لا إله إلا الله عدد الرياح في البراري والصخور. لا إله إلا الله من يومنا هذا إلى يوم ينفخ في الصور. لا إله إلا الله عدد خلقه أجمعين. لا إله إلا الله من يومنا هذا إلى يوم الدين. لا إله إلا الله عدد الليالي والدهور. لا إله إلا الله عدد الأيام والشهور. لا إله إلا الله عدد أمواج البحور. لا إله إلا الله عدد أضعاف الأجور. لا إله إلا الله عدد القطر والمطر. لا إله إلا الله عدد أوراق الشجر.
La ilaha illallah adada sya'ri wal wabar. La ilaha illallah adada ramli wal hajar. La ilaha illallah adada zuri wal thamar. La ilaha illallah adada anfasil bashar. La ilaha illallah adada mlahil uyun. La ilaha illallah adada ma kana wa ma yakun. La ilaha illallah ta'ala amma yushrikun. La ilaha illallah khairun mimma yajma'un. La ilaha illallah fil layli idha as'as. La ilaha illallah fi subhi idha tanaffas. La ilaha illallah adada riyahi fil barari wassukhur. La ilaha illallah min yawmina hadha ila yawm yunfakhu fis sur. La ilaha illallah adada khalqihi ajma'in. La ilaha illallah min yawmina hadha ila yawm iddin. La ilaha illallah adada layali wad-duhur. La ilaha illallah adada al-ayami wash-shuhur. La ilaha illallah adada amwajil buhur. La ilaha illallah adada adhafil ujur. La ilaha illallah adada al-qatri wal-matar. La ilaha illallah adada awraqi shajar. La ilaha illallah adada sya'ri wal-wabar. La ilaha illallah adada ramli wal-hajar. La ilaha illallah adada zuhri wal-thamar. La ilaha illallah adada anfasil bashar. La ilaha illallah adada lamhil uyun. La ilaha illallah adada ma kana wa ma yakun. La ilaha illallah ta'ala amma yushrikun. La ilaha illallah khairun mimma yajma'un. La ilaha illallah fil layli idha as'as. La ilaha illallah fi subhi idha tanaffas. La ilaha illallah adada riyahi fil barari wassukhur. La ilaha illallah min yawmina hadha ila yawmi yunfakhu fis sur. La ilaha illallah adada khalqihi ajma'in. La ilaha illallah min yawmina hadha ila yawmi ad-din. La ilaha illallah adada al-layali wad-duhur. La ilaha illallah adada al-ayami wash-shuhur. La ilaha illallah adada amwajil buhur. La ilaha illallah adada adhafil ujur. La ilaha illallah adada al-qatri wal-matar. La ilaha illallah adada awraqi shajar. La ilaha illallah adada sya'ri wal-wabar. La ilaha illallah adada ramri wal-hajar. La ilaha illallah adada zuri wal-thamar. La ilaha illallah adada anfasil bashar. La ilaha illallah adada lamhil uyun. La ilaha illallah adada ma kana wa ma yakun. La ilaha illallah ta'ala amma yushrikun. La ilaha illallah khairun mimma yajma'un. La ilaha illallah fil layli idha as'as. La ilaha illallah fis subhi idha tanaffas.
لا إله إلا الله عدد الرياح في البراري والصخور لا إله إلا الله من يومنا هذا إلى يوم ينفخ في الصور لا إله إلا الله عدد خلقه أجمعين لا إله إلا الله من يومنا هذا إلى يوم الدين لا إله إلا الله عدد الليالي والدهور لا إله إلا الله عدد الأيام والشهور لا إله إلا الله عدد أمواج البحور لا إله إلا الله عدد أضعاف الأجور لا إله إلا الله عدد القطر والمطر لا إله إلا الله عدد أوراق الشجر لا إله إلا الله عدد الشعر والوبر لا إله إلا الله عدد الرمل والحجر لا إله إلا الله عدد الزهر والثمر لا إله إلا الله عدد أنفاس البشر لا إله إلا الله عدد لمح العيون لا إله إلا الله عدد ما كان وما يكون لا إله إلا الله تعالى عما يشركون لا إله إلا الله خير مما يجمعون لا إله إلا الله في الليل إذا عسعس لا إله إلا الله في الصبح إذا تنفس لا إله إلا الله عدد الرياح في البراري والصخور لا إله إلا الله من يومنا هذا إلى يوم ينفخ في الصور لا إله إلا الله عدد خلقه أجمعين لا إله إلا الله من يومنا هذا إلى يوم الدين لا إله إلا الله عدد الليالي والدهور لا إله إلا الله عدد الأيام والشهور لا إله إلا الله عدد أمواج البحور لا إله إلا الله عدد أضعاف الأجور لا إله إلا الله عدد القطر والمطر لا إله إلا الله عدد أوراق الشجر لا إله إلا الله عدد الشعر والوبر لا إله إلا الله عدد الرمل والحجر لا إله إلا الله عدد الزهر والثمر لا إله إلا الله عدد أنفاس البشر لا إله إلا الله عدد لمح العيون لا إله إلا الله عدد ما كان وما يكون لا إله إلا الله تعالى عما يشركون لا إله إلا الله خير مما يجمعون لا إله إلا الله في الليل إذا عسعس لا إله إلا الله في الصبح إذا تنفس لا إله إلا الله عدد الرياح في البراري والصخور لا إله إلا الله من يومنا هذا إلى يوم ينفخ في الصور لا إله إلا الله عدد خلقه أجمعين لا إله إلا الله من يومنا هذا إلى يوم الدين لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله أحينا عليها يا حي وأمتنا عليها يا ممت
وبعثنا عليها يا بعث وانفعنا عليها يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. الفاتحة بالقبول وتمام كل سن إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح أبي وإخوان من الأنبياء المرسلين صلوات الله عليهم كافة الأولياء شهداء الصالحين أينما كانوا حلت أرواح من مشارق الأرض المغاربها بر وبرها سوس المهاجر الله أحمد بن عيسى وسيدنا علي خالع عقاس أمر فقم مقدم جميع ساداتنا علي بعلبي فخر بن شبوك أربين سابق عقل من سمكت بربان سيدنا الشيخ عبد القادر الجيلاني وسيدنا الشاذلي والإمام النووي مؤلف هذا الكتاب الإمام بن حجر الأسقلاني وأصوله مفرم قد بالأنفاس الحبيب عمر بن عبد الرحمن العطاس والشيخ علي بن عبد البارس ثم إلى أروى قد بالشمط البلاد الحبيب عبد الله الحداد والحبيب أحمد بن زل الهبشي قد بالمال الحبيب علي الهبشي وأصوله منفرم قد بالبر الحبيب عبد الله بن حسين بن طاهر ثم إلى أروى حيل فقه المقدم ثاني الحبيب عبد الرحمن السقام وأولاد بن مرح مضار وإخواني ثم إلى أروى الحبيب العلامة محمد بن علي بن عباس الملكي والحبيب علي كويتام والحبيب أبو بكر قرسي والحبيب عبد الله بانجر والحبيب جعفر بن شيخان السقام والحبيب علوي بن سقام السقام والحبيب عبد القادر بن سقام والحبيب عبد الله بن عبد القادر بالفقيه والحبيب هادي بن شبوكر بن سالم والحبيب أبوه والحبيب صالح الصحابي تنقل والحبيب هادي بن شبوكر بن سالم ثم إلى الحبيب هادي بن محمد الحبيب محمد الهدر بن يوان والحبيب محمد الهدر بن يوضاء والحبيب حسن بن هود السيق والحبيب حسن بن هشم الهبشي وأصول منفرم ثم إلى روحيك يا جاسم نور سالم وزوجتي وكي هاشم رافي وزوجتي ثم إلى علي مرتضى ثم إلى روحيك عبد الجاكي عبد الجليل ثم إلى نبي عبد الجليل ثم إلى روحيك حسن ثم إلى روحيك عبد العلي عبد الجليل ثم مشايخنا ثم جاء عبد الحامد بن عبد الله جاء عبد الحامد عبد الله بن عمر باسوروان ثم الى روحي الجد عبد الله وزوجتي الجد الجد بن زوجتي الجد مهاجر وزوجتي الوالد احمد خليل عبد الله واخواني ثم الى ارواح امواتنا وامواتكم واموات الحاضرين واموات المسلمين اجمعين ان الله يعلي درجاتهم في الجنه ويمد علينا من بركاتهم واسرارهم وانوارهم وعلومهم ونفحاتهم في الدين والدنيا والاخره ونلطف يفتح علينا فتوح العارفين وفقنا في الدين ويعلمنا علم التأويل وأن الله سبحانه وتعالى يختم لنا بحسن الخاتمة وأن الله سبحانه وتعالى يرزقنا وإياكم محبة الصالحين ويكتبنا في ديوانهم وأن الله سبحانه وتعالى يرزقنا وإياكم رزقنا حلالا طيبا مباركا حسيا ومعلما ظاهرا وباطنا وعلى من أسلفنا أصلا مثل الجلسة نوينا وعلى ما طلبوا طلبنا وعلى ما كسروا كسروا إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم الفاتحة. قالنا من ربنا تقبل منا إنك أنت السميع العليم تب علينا أنت التواب الرحيم ارحمنا يا أرحم الراحمين واغفر لنا يا خير الغافرين وارزقنا فإنك خير الرازقين واهدنا ونجنا من القوم الظالمين يا عطاء ويا معطي بالعطاء لا تبطي صلى الله عليه وسلم محمد والحمد لله رب العالمين سبحانك اللهم.